سلام و درودی به پایان با کل مخلصان برنامه فوتبال نیوز. فردوس خورسان توپ خبرهای ورزشی رو میگه. رفتیم. 90 ثانیه‌ای که رئال همه چی رو 360 درجه توپ داد. آنها رو مشخص کردن لازم است که انسانند یا مخلوق دیگر. هر کسی از شما پرسد که چرا رئال رو دسته شاهانه میگویند، هیچ چیز جواب ندید. فقط همین بازی رو نشان دید، خودش میفهمد. بچه‌های شاهانه با شاگردان گواردیولا که خود رو به قول زور جهان میگرفتند، یاد دادند که فوتبال چی است و چرا باید تا آخرین نفس مبارزه برد. از روحیه دسته‌های بزرگ بترسید. این PSG و منچستر سیتی و به مانند این دسته‌های بی‌روحیه هیچگاه در میدان‌های بزرگ تا آخر ایستادگی کردن نمی‌توانند. نخود گواردیولا با همین قدر زیرکی‌اش همین چیز رو نداند. رئال باز ناامیدانه بازی را می‌باخت ولی باز کامبک کرد. این رو کامبک تاریخی میگویند. در دقیقه‌های آخرین بازی که در عموم با حساب 5-3 بای می‌دهی ولی حالا هم امید داری و بعد غلبه می‌کنی، این خصلت بچه‌های مادرید است. PSG و چلسی اکنون یک حقیقت رو باور کردند که در سانتیاگو برنابئو باید تا آخرین ثانیه مبارزه برد. منچستر سیتی این رو می‌دانست ولی از دستش چیزی نآمد. این طلسم رو شکستن دشوار است. من با یورگن کلوپ و بهترین بازیگرانش هم باور ندارم. در دقیقه 69 کارلو آنچلوتی توکل بزرگ کرد و با جای تونی کروس رودریگو را درآورد. فرشته نجات رئال. بازی برای رئال غم‌انگیز پشت سر میشد و برای 2 دقیقه آنچلوتی توگمه با اصطلاح آدرنالین رودریگو را پخش کرد. رباتی تیار. در نزدیکی دقیقه‌های 90 بنزما یک توپ قریب از میدان برآمده را داخل توده روان کرد و آنجا رودریگو از میان توده کبوترهای انگلیس مثل گرگ پیدا شد و آن را داخل تور دروازه کرد. او آنقدر خرسندی زیاد نمیکرد چون میدونست که حالا کار تمام نشده است. بعد همگی 1 دقیقه او باز از پرتافت کارواخال دروازه ادرسون را رخنه کرد و باز جانب انگلیس‌ها گفت که حالا هم کار تمام نشده است. چی درامای فوتبالی رو امشب تماشا کردیم؟ انا برای چی فوتبال جای شو بیزنس و کینو رو گرفت؟ در اکسترا تایم برای کریم قهرمان امساله فوتبال نیست یک امکانیت پنالتی پیدا شد که در دقیقه 95 فرانسوی توپ رو به اشتباه داخل دروازه کرد و دیگر دست و پای بازیگران سیتی میلرزید. چی خلاص وقت 90 دقیقه خرسندی میکنی ولی در 5 دقیقه همش برباد میرود. مخلصان سیتی رو میفهمم ولی آنها باید میدونستند که مقابل رئال بازی دارند و با این تیار میشدند. بچه‌ها برای فوتبالکای PSG و سیتی اتون رو در حیات یک بار تولد میشوید. شرط است یک عمر غمگین گشتن فوتبالکای رئال رو پوشید. تست خرسندی میکنید. سوپر انرژی حقیقی رئال رقیب را به بسروسامانی مجبور میکنند. مادرید خود شوی بسروسامانی هست. بچه‌ها میشود که دور نیمه‌نهایی امساله لیگ چمپیون‌ها را بهترین مرحله فوتبالی اعتراف نماییم. کارلو آنچلوتی بعد بازی گفت که اگر شما ما رو بپرسید که این کار رو چه خیل کردید چون این جواب خواهم داد. این تاریخ بزرگ باشگاه است که ما رو مجبور میکند تا تسلیم نشویم حتی زمانی که معلوم است که الکی باختیم. رفتی بازی مقابل ما بود ولی ما آخرین قوه خود را استفاده بردیم. ما بهترین بازی رو مقابل بهترین دسته دنیا انجام دادیم. خرسندم که باز در فینال مقابل یک دسته بهترین دیگر رقابت میکنیم. ما با بهترین ها بازی کردن رو عادت کردیم. تیبو کورتا که در حق جایزه لیگ چمپیون‌ها سوخته است بعد بازی چنین احساسات داشت. فقط با یک کلمه میتوانیم این بازی رو فهمونیم: رئال مادرید. تمام. وقتی این نام رو گرفتن هر کس خودش میفهمد که گپ سر چی میرود. من نمیگم که بعد گل اول حریفان از ترس دست و پا خوردن ولی آنها دقیقاً فهمیدن که بعد این گل دیگر هر حادثه روی دادنش ممکن است. ما دسته‌ای را شکست دادیم که مبلغ‌های کلان پولی رو برای به دست آوردن جایزه لیگ چمپیون‌ها صرف کردند و اکنون شاید فهمند که برای غالبیت روحیه لازم است. مودریچ در توییتر خود فقط سوالی رو به مخلصان داد که همه آدمان دنیا امروز به یکدیگر می‌دهند. نوشته است که این چی بود؟ آخر مودریچ جان ما خودمون نمیدونیم که این چی بود. آنچلوتی باز در جای دیگر گفته است که گپ سر آن است که دیگر دسته ها پیشکی تسلیم میشوند. اما ما نه. من از دسته اورتون اومدم و فینال مقابل لیورپول این برای من دربی است. قهرمان اساسی بازی رودریگو بعداً صدا برآورد و چنین حرفا گفت: ما الکی مرده بودیم اما این پیراهن ما را تسلیم شدن نمیگذارد. باید تا آخر بجنگیم. من دیگر گپ ندارم. ما هم با شما بازیگران رئال که این سال فوتبال رو یک بار دیگر بعد کرونا ویروس زنده کردید گپ نداریم.
ҳамон пираҳан ҳалолатон бод ва ин танҳо ба шумо мезебад. финали ду дастаи ҳам таърихдор, ҳам рӯҳиятдор ва ҳам бузург, ҷанги Ахиллес ва Ҳектор такрор мешавад. 10 гол дар марҳилаи плей-офф ва 15 гол дар Лигаи Чемпионҳо. Ин натиҷаи маҳсули Карим Бензема дар мавсими имсола аст. Реал имшаб воқеан мӯъҷиза кард. Дар 5 дақиқаи вақтҳои асосии футболӣ 3 гол ба ҳадаф расонид ва Манчестер Ситиро ин мавсим низ аз ҷоизаи Лигаи Чемпионҳо бенасиб гардонид. Сеюм гол тавассути пеналти ба номи Карим Бензема навишта шуд ва ин 15-умин голи фаронсавӣ дар мавсими имсолаи мусобиқа аст. Акнун даъвои муддаӣ будани ӯ ба ҷоизаи тӯби тиллоӣ боз ҳам пуровозатар шуд. дар дақиқаҳои аввали вақтҳои иловагӣ Карим Бензема дар ҷаримагоҳи ҳариф бо Рубен Диаш бархурд кард ва довар ангушти ишорат сӯи нуқтаи пеналти нишон дод. ин дам аз Гвардиола сар карда то аудитория эҳтимолии кабудпӯшҳо умеди зинда монданро дар Лигаи Чемпионҳо аз даст доданд. Карим Бензема дар иҷрои зарбаи 11-метра иштибоҳ накард. акнун ба рақамҳо таваҷҷӯҳ намоед. ин 10-умин голи Карим Бензема дар марҳилаи плей-оффи Лигаи Чемпионҳо аст ва ӯ бо ин нишондод рекорди собиқ бозингари Реал Криштиану Роналдуро такрор кард ки португалӣ соли 2017 ба чунин омор даст ёфта буд. Бензема бо 15 гол аз Роберт Левандовски пеш гузашт ва лидери ягонаи рӯйхати нишонзанҳои имсолаи мусобиқаи мазкур гардид ки ба ӯ наздик аз футболбозони боқимонда дар мусобиқа танҳо Муҳаммад Салоҳ аст ки дар ҳисоби худ 8 гол дорад. Карим дар рӯйхати умумии нишонзанҳои таърихи Лигаи Чемпионҳо бо Роберт Левандовски баробар шуд ва аз ин ду нафар танҳо Лионел Месси бо 126 гол ва Криштиану Роналду бо 140 гол пештозанд. Полшагӣ ва фаронсавӣ ҳамакнун 86 голӣ доранд. Дар як мавсим аз ҳисоби бисёрголӣ дар мусобиқаҳои мазкур ҳоло Криштиану Роналду бо 17 гол рекордсмен аст ва Карим Бензема дар бозии муқобили Ливерпул имкон дорад ки ин оморро нав намояд. далели аҷиби дигар дар мавриди Карим Бензема, ӯ 3 гол муқобили Месси, Неймар ва Мбаппе зад, 4 гол ба дарвозаи қаҳрамони феълии Лигаи Чемпионҳо дастаи Челси ва 3 гол ба дарвозаи лидери чемпионати Англия Манчестер Сити. Ба истилоҳи русӣ Ливерпул следующий. рамани хурдакаки дигар аз афсонаи имшабаи футбол Карло Анчелоти ки бемуҳобо баъди омаданаш дастаи шоҳона ба эҳёи дубора оғоз кард, баъди чунин камбеки боварнокарданӣ ҳар бозигари дастаашро оғӯш карду гирист. ин эҳсосоти бузург аст. ғамангезтарин навори филми ғалабаи Реал бар Манчестер Сити он буд ки Анчелоти сари шонаҳои писараш ашки шодӣ мерехт. Давиде Анчелоти аъзои ҳайати мураббиҳои Реал аст ва аз ҳар ки дида Карло дар даста ба писараш бовар дорад. имрӯз барои мо махсус аст, чунки модарам маҳз дар ҳамин рӯз тавлид ёфтааст. аз ин сабаб бозии финали рӯз барои мо идеалӣ сипарӣ шуд, гуфтааст Давиде Анчелоти. ин ғолибият ҳамчун тӯй болои тӯй барои мухлисони Реалу тӯҳфаи арзишманде барои хонум аз ҷониби маэстрои футбол Карло Анчелоти аст. ин кино аст охир. ба ҳамин тамом, то дидор, хайр.